کھاد دے ݙکھ۔ وطن عزیز کا کسان ہمیشہ مافیاز کے نرغے میں کیوں؟ زرعی ملک کے حکمرانوں کے لیے سوچنے کا سوال۔ کھاد کے مصنوعی بحران اور بلیک مارکیٹنگ کے ذمہ دار کون؟ کھاد دے ݙکھ۔ حالی تک تیݙا پیو آیا ہی نہ، پتہ نہیں کتھاں رہ ڳیا۔ او اسماء، اڑی سبزی دا چا آ۔ جی جی، آندی پئی آں بھرڄائی۔ جلدی آ۔ اوکے کر۔ کیوں؟ ݙینہہ ݙیکھ گھن کتھاں آ ڳئے، جلدی سبزی بݨا، شام تھیندی ویندی ہے۔ او پتہ نہیں کتھاں رہ ڳئے۔ اچھا اچھا۔ بھرڄائی، ادا آ ڳئے۔ سرکاری ریٹ پر کھاد کا حصول کس قدر دشوار ہے، سنیے کھاد دے ݙکھ۔ اے لڳدے اڄ خالی ولیا آمدے۔ خیر ہے سئیں؟ بس نہ پچھ، رکھ شناختی کارڈ۔ اڄ ول لائن لڳ لڳ تے ول آیا۔ کھاد 1750 روپے ریٹ ہے۔ 22، 2300 تے وی نہیں پئی ملدی ڈی اے پی۔ غریب بندہ۔ 9400 روپے ریٹ ہے۔ سارا ݙینہہ لائن لڳا، ول وی نہیں ملی۔ کیا بݨسے اپݨا؟ ایں سال کݨک کیݙوں انیسوں، کیویں کھمسوں، جلے کھاد نہ پیسوں، کیا تھیسے؟ پتہ نہیں اساݙے حکمران کیا پئے کریندن۔ اساݙے روز ڈی سی، اے سی او آہدے ٻیٹھن سئیں، کھاد سستی تھیندی پئی ہے، لائن لڳو۔ سارا ݙینہہ اساں غریب لائن لڳ لڳ تے ول امدوں۔ شام کوں آہدن کھاد کائنی۔ کیا بݨسے اساݙے ملک دا، کیا بݨسے اساݙے ٻچیں دا؟ اساݙے حکمران پتہ نہیں اساݙے واسطے کیا کریندے پئن۔ ساݙے ٻال بکھ مر ویسن، بکھ مر ویسن، ساݙے ٻال بکھ مر ویسن۔ یہ مایوس، پریشان اور افسردہ چہرے، ان کے حصے کی خوشیاں کن استحصالی اور ظالم لوگوں نے چھین لی ہیں؟ حکمرانوں کے لیے سوالیہ نشان۔ اے تاں حالات ہن تبدیلی دے۔ بھرڄائی، اے تبدیلی دے حالات کینی، اے مافیا دے حالات ہن۔ ایہا مافیا رہ ڳئی تاں اساݙا کیا بݨسے؟ اے حکمران پتہ اساکوں ویچ ݙیسن، ویچ ݙیسن اساکوں۔ ساکوں مافیا ویچیندی پئی ہے۔ ادا، اساکوں حکمران نہیں، اساکوں مافیا لٹیندی پئی ہے۔ مافیا، مافیا، مافیا لٹیندی پئی ہے۔ اساݙے حکمران کتھن؟ اے سی، ڈی سی او کتھن؟ اوں ٹائم تے اساݙے گھرے چھاپا مرݨ آ ویندن، ساݙی کݨک سستے بھا گھن ویندن۔ ہݨ ساکوں کھاد مہانگی ملدی ہے، اساں کیݙے ونڄوں، کیا کروں؟ ساݙے حکمران کوں اپیل ہے ساݙی، ساݙی سݨن، ساکوں کھاد گھنا تے ݙیون تاکہ ساݙے ٻچے بکھ نہ مرن، بکھ نہ مرن۔ اچھا، تساں پریشان نہ تھیوو، انہاں کنوں اللہ پچھسے۔ زمیندار کیݙے ونڄن، کیا کرن، کہ آخر کتنے سر سر بھناون؟ تساں ہی بھڄ بھڄ ویندے ہاوے نا، ونڄو ووٹ ݙیو انہاں کوں۔ نیلیاں بتیاں کٹھیاں کر تے تاں سارے آ ویندے نا۔ ہݨ ونڄو انہاں کنوں گھنو۔ ہوں ویلے تاں سارے کہندے ہاوے ایہو چنڳا ہے۔